Alhamdulillah الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا صدق الله العظيم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على أحياء منهم وأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين سارنی چیزوں برونٹ اللہ رب العزت سن تعریف حمد و ثنا شکر سپاس اس خالق کائنات مالک مختار کل زمین و آسمانن ہم تدبیر کرن و احکم الحاکمین یس تمام پنن کمزور تو ناتوان بندن فریادس چواتا اور ظالمن تے جبرن چنیس نابود کرن اللہ تعالیٰ سنجو بے حق بے شمار تعریف و پتہ سن بالعموم تمام فرزندان توحید مغرب و مشرق اور بالخصوص یم آز مہمان یور آمت یت مسجد ہندس سلسلس اندر سانی طرف بے تمام امت اسلامی یہ آیت سورہ جنس اندر بس سمجھاؤ کر کوشش تھی سمجھانے بلاغت کی اکی قید سیتن کنی چیز خصوصیت دی یا چیز اللہ تعالی خصوصیت دی تچ بلاغت کس قیدس اندر اخ قید کورمت بلاغی او ذکر
Sugo گو اطفل خاص علال عام بہ کر تو ام سی مثال پید پتہ وچو یہ آیت امیک مدعا تو مقصد کیا مثال کے طور پر مسجد منز درائی دہ نفر تھی تھیزو مے کن دھیان مسجد منز درائی دہ نفر اگر اس ونو مسجد منز درائی دہ نفر یمن منز چھو اکھ امام یہ تہ چھو نمازن منز شان وارک جو گور مسجد ہن خصوصیت اتی لگے تو پتہ مسجد ہن اہمیت کا گڑ پیوم اکھ قید یاد اصول فقہ یم زن اصول فقہ علماء چھ تم چھ اکھ قید بناوان ما یتم الواجب الا به فهو واجب یمی چیز سے کام واجب پور گچ سو چیز چھ سا واجب تیا مین کا سم یمی چیز سے کام واجب پور گچ سو چیز تہ چھ سا واجب مثال کے طور پر اچھ پران نماز اتھ شرط وضو اتھ شرط وضو وضو ورے یہ نماز وضو کچھ کران پور نماز چھنا کران گو نماز اگر وضو چھ کران پور وضو سچ چھ نماز گسان پور گو تیل چھ وضو تی واجب چھز عام خیال چھنا یہ ما یتم الواجب الا به یس چیز کا واجب پور کر سو چیز تہ چھ آسان واجب ون کرو تہ عرض مسجد چھ اسہ چھ اتہ نماز پرن نماز پرن چھ واجب امی قید مطابق گوس آسن تیلہ مسجد بناون تہ چھ واجب یہ گھس نا آسن تیلہ لکن چند کرن بیچن خیرات منگن یہ گھس آسن تیلہ اصل مال مز مومنن کڑن یہ چھ ساری صدقہ کی نیت یوان خیرات کی نیت یوان مسجد پونس تیلہ گھس آسن اگر مسجد نماز چھ واجب مسجد یون تعمیر تہ گھس آسن کیازہ اتھ مز چھ نماز بہرحال یہ قید کر بہ بی ذکر پتن پتن ون یس اطف العام علی خاص چھ تم سی چھ کن چیزس خصوصیت یوان دن بزن ونو تہی مسجد مز درائی دہ نفر وار تھزو گو ات مز چھ امام صوب مگر امام صوب ناو ہیوت نہ مے مگر بیا کت ون بہ مسجد مز اکھ درائی نو نفر بی درائی امام صوب مے کس کوڑ الگ یہ چھنا دہن مز شامل ات ونان اطف العام خاص علی العام وچھو امیش مثال قرآن سندر رب العالمین فرماوان تتنزل الملائکت والروح شبی قدر دوش ملائک وسان بے روح جبریل امین جبریل امین چھنا ملائکن مز شامل چھاس یلی اس ونو تتنزل الملائکہ وسان چھ ملائک اتھ مز آو پانے مگر جبریل کیاز کوڑ ربن الگ فرماؤن تتنزل ان تتنزل فی تتنزل الملائکت فی والروح اکھ چھ وسان ملائک بیل چھ وسان کوڑ ملائکہ مز اللہ تعالیٰ جبریل یہ کیا اس کوڑ نہ لگ امیس چھس خصوصیت گو ترجم چھس کرن
یت پٹھن شبِ قدر دو چھ ملائک وسان خاص کر خاص کر گو جبریل امین اچھ تیل کیا پامت پاوکیت فضیلت اللہ کنن نا اگر اسون مسجد مزرائے دہ نفر اتھو جی امام تھی امام سن آوید نس بے نتوان اس مسجد مزرائے نو نفر بے دراو امام سن امام سن پوڑے چالت امام صحبت چھے خصوص یہ ہے خصوص یہ جس اللہ تعالیٰ ہن تعمیری مسجد مچھی کت پوئے رب فرماوا لله ما في السماوات وما في الارض زمین و آسمان چه الله تعالی سن ملکی زمین و آسمان چه الله تعالی سن ملکی اتمز اینا مشید کی دیس یلی زمین آسمانوک زر زر چھو اللہ تعالیٰ سن ملکیت آت مزائنہ مشید کی مگر مشید کر اللہ تعالیٰ ہن علاج قیمی خطر خصوص یہ دن کر ایت پر میں تو ایمی مثال ویندیس رب العالمین کرام بیان للہ ما فی السماوات وما فی الارض سری زر زر آچولنا تعالیٰ سن ملکیت زمین و آسمان دل گئی آئے پانے آتمز مگر مسجدن پڑھن الگ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ اے مسجد چھو میل ملکی سوری ہے چون چھو زمین و آسمان ضرورت کیا چھو مانن مسجد چھو میل ملکی گوئی چھا کیا جہی خصوصیت کر اللہ تعالیٰ عطف القاس علی الارض ات مز درا بیا قید علم بلاغ دس مز چھ تری چیز یم گسن یاد تھا آگو مجاز عقلی بیا گو مجاز لغوی بیا گو مجاز مرسل یم تری مجاز تھاوی یا مجاز عقلی گو اخ کری کام منگ مگر منصوبی بیس کن کار اخ کری کام مگر خج کمیس بیس سزن گو شیخ عبدالان بنو سوری ہسپتا یہ بنو تیم پانے واتا تیم جیجا کری نیتا سکیا یہ کمو بنو مگر اس کیا جوانان آس شیخ عبدالان بنو سوری ہسپتال تم نے بنو وی نکڑن پونس نہ تجھ نہ اتس کیت کری بنو دشلو تو اتھونا مجاز عقلی مجاز عقلی قیدت کر اللہ تعالیٰ تات حدیث سندر یتمز مجیدین ذکر کر امز درابیا قید کنسا دنچو محل بولیت احل ایوان مراد نیم سزن گو ہندوستان است پاکستان جی پانوین کا بات چیت چلان ہندوستان است پاکستان جی پانوین کات بات کرن وال کس چھو پاکستان اک زمین ہے کن تمیک انسان اس کیا ہے اتناو زمین پاکستان مگر مراد کم نی یا گت سپر سرچی گام گام چو زمین تو کوئی اشت گام اکنا مگر مراد کیا نیو گام ایک یہ گیس تھونیا دی کر بات مسجد من کس تائی ایڈ یہ اس بیون برادر عبداللطیف صاحب کے ہونا انما یامر مساجد اللہ من آمنا باللہ والیوم امرا یامر گو تعمیر نہ آباد کر آباد کو نہ رنگ روگن آباد گئی نماز تتھ مز کنسٹرکشن خاطر چھ عربی اندر یوان بنا مین عزیزن بوزنے تو یہ حدیث من بنا للہ مسجدن بنا اللہ لہ بیتن فی الجنہ
اتھ من قاعدہ استعمال کر مجاز عقلی مسجد بناوان بہار دسل بیچان تمنی بنا اللہ تعالیٰ گھر جنتس من بنا اللہ مسجد سہ بنو بہار دسل تم تھی غیر مسلم تمنی بنا اللہ تعالیٰ گھر بنو تم وی مسجد گو ات قد کر مجاز عقلی یہ سیر تو کریم تج زین اڑ ام بنا مراد سہ یہ مے پوس یا احتمام کور یا امش خطر دور دوب یہ اللہ حدیث گو امسی کن منسوخ چاسا بنوت مسجد نہ چا کھجت سیر پیٹ سیر چا کرت مے پی اک دو یاد بوس پرا سورہ کہف سورہ کہف اس من ذوالقرنین سن واقعہ ای سنیوز بو یلی ذوالقرنین وہ تکس بستی من اتی گئی امس لکلا شمر اندین جمع ہے ذوالقرنین اس دموئی پونس اس بنت زیوت یہ دنیا من گوڈنک سہ زیوٹ یمس لک ونان اس دموئی ثہ بنت اس زیوت وار بوزو قرآن چی گہرائی ہمیں یہ گوڈنک سہ زیوٹا یمس عوام چھ زار برقرار ہے اس دموئی پونس سون زیوٹ بن اس کیا چھ کران اس دوان پونس بنو مگر امس چھ قوم ونان اس دموئی پونس اس بنت پتہ ونو یہ مسجد مثال تو مجاز عقلی اس میں تو اکڑ نا وان المساجد للہ یم کیا ذہن ذوالقرنین پوس دنیا من کان زیٹھا سہ یمس عوام کر زار پار اس بن تو زیٹھ تو اس دموئی پوس زیٹھا دنیا من مگر صرف ذوالقرنین سہ شخص یمس یم لک اللہ شمر کران زار پار ثہ بن تس بی ذوالقرنین ات روزن وول یہ آمت بی ملک پہ اگر اس دل پہ کان ہند یہ دس ول اس روز نو مسجد زیوٹ اس مانو دپوس ہے ٹھک دل روزان یا چھوی زیوٹ کشیر ہند یا یمی گام ذوالقرنین بی علاقہ آخر یہ کت پہ ممکن سہ ثاو اکس بستی من تمس سہ ات یہ وپر مگر یہ زار پران ثہ بن تس اچھا آمت وحل نجال لکو خرج خرج ونان ٹیکس اس دموئی ٹیکس اس بندو زو اس بندو زو یمن کیا لال چھس یم کیا جے زچ چھان یمن اس یوجود موجود ستاوان تم اس من ڈاک تراو یم اس منا اس دمو دیوار یوجود موجن تو اس درمیان تاکہ یوجود موج ہکن اس پہ یمن چھ دیوار بناون یمن دیوار بناون چھ وہ یمن چھ لالچ اس چھ دیوار مگر سوال چھ یمے لکلا شمر چھ یم کون چھ دیوار ہکن بنیک یم کیا چھ دیوار بناون خاطر چھانا کمس کمس زیٹھ چھانا وار تھزیو یاد پتہ وزیو قرآنچ گہرائی یمے لکلا شمر چھ یمن چھ دیون دیوار مگر یم کیا چھ ژھانڈان کیوں ژھانڈان زیٹھ یمن ہے گومت چھ ہت بود وری یمو کون ہیوک زہ دیوار دیت زیٹھس ورائی اتت گئی وہ زیز دس اس دموئی پوس مگر ذوالقرنین کن انکار یہ مے اللہ تعالیٰ دتمت مے پن خزانہ کافی پوس ہمو نب یہ زیٹھ ون پوس ہمو نب اس مے اللہ تعالیٰ ہند خزانہ عطا کر تم کی مے کافی ام سڑو زیادہ ام سن
مگر أم ہوت مٹی دیوار دیون ومبر صوب تہ ون ونو دیوار کمی چھ دیون ذوالقرنین وچا پانے کرنے کیمن شان لچن لوکن أي من من آتوني زبر الحديد أي بابا مشيد بني يا زيور جوار بني تلي يلي توي مي مدد كريو بي وانو ميتيريال انن تشو تاهي سو جوار كمو جو تمو شيا ولا چلو کو مگر تمو هكا جوار جي زيتس وراي گو زیٹس ورائی اندین تیلی قرآن مطابق مسجد بانی زیٹس ورائی میوز دوستا آق سوچی بیئیز جامع بیئی مقتب بی فکرو دبلے تویا احلی حدیثان چون سیرم مسجد پاتل آجماز تو جو سیرم بناوا مسجد نت اد بناوا سیاسی سیدی ای مس مرکزی جمعیت احلی دیشی ہندی یوتنی کیا کشمیری یوت نہیں کیا پور دنیا زمیندار دیس تہند گڈنک مقصد چھ تعمیر مز کیا چھ مگر یہ سیاسی سٹیج چھوڑ آس تامت تمن بنی نا اخ مشید اساس کنو شتر اس مز ز مشید آز بنی لگ بھگ زتو شک مشید سون حلق گو اس سون حلق گو یوس تو میون برادر نا مسجد ہز اہمیت گڈ ونو بو تائی مسجد ہز امیک بیک گراؤنڈ امیک فائدہ امیک افادیت امیک اہمیت من بنا للہ مسجد یہ اللہ تعالی سے قدر مسجد بنو اچھا مراد دسل چھان کی نمو پونس کڑ یمو دور دوب کر یہ تمے مراد مگر تمن کن مور منصوبہ اللہ تعالیٰ زن بنو مسجد یوں مگر آخ چھو اکھ نظام آخ چھو اکیس نظام اس تحت مسجد بنا یا گام اس مزیل با آس اوج میں آونا وانی یہ کیا ہم دو اصل چھو مسجد تعمیر کریں مگر یہ مسجد تعمیر گسان چھو کس کت پوٹن ہوا ہی چھو چھو مسجد تعمیر گسان بون او تو مثال کے طور پر مسجد ان اہمیت ازن کرو کنس بچس نا ا چھانڈو تم سن خطر خوبصورت نا بہترین نا چھانڈو بچس مول مالس ما چھ سان شوق بکرا اولادس اس نا بہترین نا تمس مینس بوئی شو جواب اگرچہ مشید ہز اہمیت فکر تری تہ رائیو نا کہن گاو اچھن کہن گاو رومز اچھ مسجد اندر گرفت سون مقصد چھ تعمیر مسجد کیاز اچھ ات مز پن کت ہیکان عوامس تان نتیج چھ نیرا سان جماعت ابرے یت پہ مشیدو سی اگر زتو شد مشید اس نمو اگر ساسی ساسی مشید لوک مشید مز اچھی نماز پڑھنے تم پر تم پر جمع ہوئی ہو یم کجا لاچ گئی یا چک مثال ہے یہ جت میں مسجد ہوں اہمیت چھے میں چھو تیتنس ناو ہوں مسجد اچھو مسجد کسا چھا اللہ تعالیٰ سٹوٹ تو مسجد بناون ویل کجا ٹوٹ یلی اللہ تعالیٰ ہن پنن پیغمبر معراج اس کھول چون تہ مین عقل چھ ونان رب گوس فرماون پاک چھ سو ذات یم پنن بند مکہ پیٹھ فلسطین تام واتنو گوس نہ یہ کیا جی معراج کت پیٹھ کوتام گو مکہ پیٹھ کوتام اجت آئے روبا زفوئی یلی با پانیس بندن وانی میہا کرناو پانن بند سور مگر سور شوان تک جائے کرنانو یوز جائے خوبصورت ہے
بزن انہوں نے میں آسا کرنو پہلگام پھلائی سا ہرون کروم سا ڈال کروم سا نا زن انہوں نے میں آسا کرنو یہ گو گانک سا بھی چلیا سوگشنا مندج گو یمک سر کرناو ناچ تاچھ آسان اہمیہ چون دی میں اکل چھونا اللہ تعالیٰ کو سنن ربن یو پانون بندر اکیس رواز اندار مکہ پیٹھ فلسطین تا گوشنا آسن مگر اللہ تعالیٰ ہوتن نا مکہ ناو نا ہوتن فلسطین اکنا تین کا نکنا ہو یہ ہے کیا کام ہوئی ہے مسجد یوں نا تاتھ مزائے اللہ تعالیٰ زفائی آت فائدہ چھو اللہ تعالیٰ چھنے پولٹیکل حدود تسلیم کرمیت قرآن اس من کیا یمزن اسمان انسان سیاسی جوار بنے ہندوستان پاکستان افغانستان ایران اللہ تعالیٰ چھنے جوار بنجی قرآن اس من ذکر کرمت بزن انہوں اللہ تعالیٰ فرما فراؤن ان کو زمین اس من فساد اگر اللہ تعالیٰ فرمائے فراؤنن کو مصرس مز فساد فراؤن دلے شور اللہ تعالیٰ کو میون پولٹیکل حدود تسلیم مصر چھو میون مگر اللہ تعالیٰ کو گو اہل حدیث کی دعوت دائر چھو پولٹیکل حدود نیبا پولٹیکل حدود اچھن پولٹیکل حدود تسلیم کران سون پیغمبر چھو بلا سرحد پیغمبر سن دعوت چھے بلا سرحد دعوت کیا رب العالمین فرماما وما ارسلناک الا رحمتا للعالمین نہ سوزمک ہندوستان اس پیغمبر نہ پاکستان اس نہ برطانیہ اس تو نہ ایران اس مگر کمن خطر میں سوزمک سے پیغمبر اللہ تعالیٰ کو اعلان پانے چھوک لے سرحد دی پیغمبر اہل حدیث دعوت چھے بلا سرا بلا نہ کشیری سے چھے ہندوستان سے چھے پاکستان کیا جی اللہ تعالیٰ ان کو میراج سندر پولٹیکل حدود انکار بن سجد تون سیاسی دیوار مانا چھو سو آخ شویرہ ونا سوس بٹ تیمون بھگوان نے دی ایک ہی در کی ہم نے کہیں ہندو کہیں تیاران بنائے ربن دل زمیر مگر اس کلی پنی پنی جوار بندی ہندوستان پیشتا اہل دیس دعوت چھا امی بایمیش بالتا سون پیغمبر چھ بلا سرد سون دعوت چھ بلا سرد این پت ونو کا ونی لی بیو میراج گو یہ چھو منک تام قیامت تام چھو آیت اس پرا یلی اللہ تعالیٰ مکہ پیٹھ سور کرنو پنن بند بیت المقدس تاں کیا فرمو سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد پاک چھ ذات یم پنن بند سور کرو مسجد حرام پیٹھے عجت کمن ہوت اللہ تعالیٰ نا مسجد گو یوسف بہترین مہربانی پنس بندس کر سو کرنو سر تجت کر ذکر کیا اچھ بنمت سو پہلگام سرس یل پہلگام کا خصوصیت اگر ون بہ کرو سہ گو گان سر یہ کچھ مند گو اوتامت اخ آو ات مز زیٹ تہ ذوالقرن سن مثال وچ ان پت چھ مسلہ اس ون مسجد سٹن تعلق چھ تھاو نماز مز چھ اس قیام تہ کران ودنی روزان رکو تہ کران سجد کران سجد چھ نماز ہند رکن اخ رکن یلی کنجی چیزس ناو کرو سچن کن وقت یہ گھس تمی جز جز آ اللہ تعالی کھڑا روزان قیام
یک جائز کھڑا رہو آت گو ساسن ناو مقام مقام گئی قیام کرنی جا اچھ کران رکو آت گو ساسن مرکا گو رکو کرنی جا اچھ کران سجد سجد گئی مسجد گئی سجد کرنی یمو تریو مز کس ناو گوڑا لاتا گئی مسجد یہ چھا سجد مےو سک دو اخ ونان دون مولی صاحب اچھ وقت کشر پہ نماز مز اللہ تعالیٰ کی منگت دمس یہ اترو بہ کرے گوڑ غور فکر مے کور غور فکر مے دو بھے کیا ون بہ مس کشر پہ منگوا تو ات مز ون ونم دوپن مے دمس ٹھہر مے نہ چھن ا سوال جواب ا یوان بوج گڑ کتاب بتا دوپن حدیث اور شو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگو نا اسی کی منچ سجدہ سجدہ ولی اس میں کوئی تو یمن گسم اللہ تعالی سوزن رشت میں چنا سجدہ سوزن ربا میں سوزن کوئی رشت اچھا میں گڑ عربی کرن کی بونے گوشی یہ گو مات دی پیچی دی میں دمس پوزے بوزا میں چھنے پانسی حدیث تو نہیں تھی آز تامت کی اگر بندہ سوری مانگل چھو اللہ تعالیٰ سجدس میں کنشن عربی زبانی کنش دوریس آف ضرورت رول ضرورت یا کوئی سمنگنا مگر عربی چا بل تمس کرن یا پرچ دبان یہ پانین زبان مز خدا اس کے امام تم تم سن نمازی مخلی ابو حنی پاسن پتوا چو یہ عربی ورائی نماز مزن مون کیا خدا تم اس مخلی ہے یہ نماز مل سے بوانے چ پوج میں شنو پان تی پیچید مزلا عام سمجھ اس اگر رب سوری منگو حدیث تم سی منگیو سجدہ مگر منگو کا زبان مد مس بیا تا شو شریف کنو سبحان ربی ال اعلی دہی وی لٹی پات گچو یلی ایم جواب کا اولین دی پات کرو تمی دو فرست کیا کر ایم با چھو ما قرآ آیت سورہ جن وچ اٹھ نہ چھ پات برونٹ کیا اللہ تعالی نے فرمایا نہ چھ ایم پات کیا نہ برونٹ نہ پات وان المساجد للہ مسجد چھے میں ملکی ہے مگر زمین آسمان کہاں ملکی ہے مگر مسجد جسن بوانے کشیر بڑھیں اے بابا آسا میں اس باغ اس میں مگر پھلان دوری سے جن وہ آپ دوری سے کیا تھامت آسا میں اس کھات میں مگر پھلان دوری سے جن اچھنے کیا تھا کسی اگر سری چنج کائنات چھ ساری چن ملکیت مسجد کیا فرمو چھو ان المساجد للہ مگر تات ونن سبس فلا افت فلا تدعو ما اللہ احدا گو اگر یہ علت مانو ون ونو تو یم ساتن کنسی اسلام اس نقصان ایس واتنا یا وارت جب یہ کیا اگر یہ اسلام اس نقصان واتناون خطر مسجد استعمال کرے یہ گچ کامیاب اسلام اس مز نقصان واتنا تو تروائی کا تیج بڑ پیچید کا اگر اس کرو اسلام اس خلاف مسجد استعمال لکن باش نے نبر کی تم دبر ہم چھ کران للہ ایت مسجد مز کیا جو مسجد کم خدر شاہ عبادت میں بیاو یاد یلی منافق کو تبوک کی دوہ میٹنگ کر مقلوٹ آئی وآخر دعوانا کنی یہ سنوانا ہو یلی منافق کو تبوک کی دوہ پانوان میٹنگ کر ہے اشا دمو قیصر رومس خبر کہ رسول خدا چھ حمل کرن و صلی اللہ علیہ مگر اشا کا سامنے جائے بنن کن جائے وارد جو میں کن گو تو ایسا میں ان کا سامنے یہ جو تبو کی دوہا منافق ون اشا واتنا و اسلام اس نقصان اس کرو مخبری
مگر مسلمانن گوس شک گسن سون ہائی ڈاؤٹ کت امی ہائی ڈاؤٹ پیٹ کرو اس قیصر رومس ست رابطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ حمل کرن وال تی کریو تیاری مگر یمو چالاک منافق وہ دبکے امی خاطر چھ بہترین چیز اس بناو مات تیاری مین گسن مسجد دبک اگر اس مسجد بناو کس مسلمان استرنی فکری اس کیا چھ اتمس کفرک اڈ بناوا دبر ہے مسجد چھ نماز کرت اسی چھیر نیسی کیا چھو ایم مزا مسئلہ اگر مسجد کفرت شرک خاطر استعمال یہ کرن سروزا پد مسجد یمی استدلال سے کان زن وانی اگر مسجد مز بدعت گئی مسجد کیا کور مسجد چھ چار دیواری اچھنو بدی کری مگر مسجد چھ یمو منافقو ون اگر اسی مخبری مسلمانن کرو قیصر روم اسی کرو رفت اگر اس کا ہائی ڈاؤٹ بنو اس یمو اس بناو مسجد سو تم سی گئی شک گوسی سری ونن ہے یہ مسا چھ ام سات رسول اکرم تبو کرن کرن صاف یہ منافق آئے یا رسول اللہ روح چھ آسان رب چھ آسان تر چھ آسان صبح چھ آسان اچھا اس بنایو مسجد پیوں تھا بل اتھ مز پڑتو ذرا کس تبرک خاطر تو اس پر وات مز فرمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم ٹھہریو بہم وڑ تبوک بہنان اد پر بات میں نماز ذرا یتھوی رسول خدا صلی اللہ علیہ وسلم احمد زرق اس پرن اراد پر وحی آو جنیا کیا شب آیت لا تکم ہی مسجد زرار یا چمنا آیت کیا چھو نا والذی نتخذو مسجدا زرار و مرصدا مرصد چون قران رو مرصدا می محارب اللہ یہ اس زری دور مسجد مگر اوش کفرک مورچے کفرک ربن آو کرنے ربن کو رسول خدا اس گم یہ مسجد گراو یہ مسجد یوس کفرک اڈ بنی مگر ناو چوس مسجد وانی اگر ایس ونو ایس مسجد بناوان بے ونو اتای کانچ منوان چور بور مکان ہے امیشا خدا ونو چور بور بناو خبر مگر مسجد فرمو اللہ تعالی فی بیوت اذن اللہ ان ترفع اللہ تعالی جتنو اجازت خدا سن گھر بنایو خاطت پور ایک سورہ نور دیدیم مولی صاحب یہ قصص آیت فی بیوت اذن اللہ ان ترفع تد تلیو یہ گا چھ دوری نانون مسجد شان ایم اگ مادم نے زیب زینت کرو رنگ روغن کرو نا مسجد شان تلیو شان روزت کے لیے اوائی چھس گام کاریا بلتی جمعی جو غالیزو گونیو بون مقصد مسجد تعمیر کر کیا جی یہ ہے چھو سانی دعوت گرو یمو سیاسی اڈ سان تمن یس خدا اخ مسجد بناون کن جائے تم گئی ایسا ہی تتر بتر سے اصل چھ میں اخ کا تہی وانی یس میں عام جا پت کر اکسیجن بیم ویری سبز مو بھی میں تو ہن ٹائم اگر اس علت مانو وان المساجد للہ اللہ تعالیٰ سے ملکیت چھے مسجد فلا تدعو ما اللہ تیلی گو چاسون خدا اس ورائی ممنگیو نا تچھو لیکن مسجد چھو مین ملکیت نسید ممنگیو بیس خدا اس گو مسجد مزن اگر اس ربس کی منگاو بے مگو ربس سوگ بیس تیم کر اللہ تعالیٰ سے بغاو مگر بونو تو مسجد کو سچ گر مسلم اچھا مسجد
Allah Teala from masjid çav miyen milkiye uvar yeli açıv ne varay kercavun mesut kercavun alam ne me varay çunen mesut go Allah Teala seçam mazam maz temiz insanız yüz kudaya çıkay alam temiz kari be istiyal fala tadu mallahi ahada açamut ahada ne kira وَنَا قَدْ قَحَانِ مَسْجِدْ مَزَنْ يَا شَيْخ سَيِّدْ عَبْدَ الْقَادِرِ شَيْئًا لِلَّهِ اَيْ عَبْدَ الْقَادِرَا خُدَا سِنِ قَدْرِ يُتِكَنْسَا يَوَنِ مَسْجِدْ مَزْ اَمْ كَا قُرْ اَمْ كَرْ خُدَا سِ رَسُولَ بَغَالَ Gece Rabbin ona tıkayı çağır. Meni masjidi manzan mesutel beyis ağlar karnıklı. Kavani ya Hazreti Pir, ya Şah-ı Hamdan. Masjidden çok emniyip geldi. Masjidde mirit gel benzi. Rabbin ağrı. İmazken kelimat meçhut. Puri yekin panicayi tüy keri vahkarın gor. Bey keri tüy puri puri masjidden iz barmağ. Her gavun, her basit mazgaz mazgaz mazgaz. İçin son sani cemaatı barcı mıdari, sani cemaatı maksat. Emirse ki ölçecek vakti, saat truva nefer, az beneyiz lakbab, aki vannı kadı da bapanda laç. Laza tamam ahli hediyesen çözdü. Bil umum karan, öpeyim, güzeliş, mazgıda banayayım, bey yeçi yedmez ki bar karbani yedir. İçin kın, makar vançav zimudari, içav masjid bana. Kalsa vaadı kayyumma bana eva. Öz gasav biyak çakar karın, öz gasav su vaad masjidi, manz bana. Rabbana takabbal minna, inna kanta semin edin.